بسم الله الرحمن الرحیم. قال وی خادم ارایت آیا خبرتا اذا وینا کلا چرالو منگا کلا چزینی ولو منگا الى السحرتی آگٹتا فإنی نسیت الحوتا یقینا ما ارکم ایلرا وما انسانیو او ندر کڑی مادلرا الا الشیطان مگر شیطان ان اذکرہو دا چی یاد کم داتا واتخذ سبیلہو اوی نسلا لارخ پلا پی البحر پدریاب کی عجبا ناشنا. قالا وی موسیٰ علیہ السلام ذالک داما غصدی کننا نبعی چمگو لٹون کی فرتدہ واپس علا آثارهما پنخود دی بانی قصصا خبری کولی ووجد عبدا من عبادنا وی مندو یو بندا د بندگانو زمونگنا آتینا اوچور کڑی ومونگدتا رحمتا مہربانی من عندنا طرق پلنا وعلمنا وخودلی ومونگدتا من لدنا طرق پلنا علما پوا. قال له موسیٰ ویدت موسیٰ علیہ السلام هل اتبعوک آیات زو تابداریو کمستا الان پدی خبر باندی تعلمنی چی خودنا بکی ماتا مما داغسنا علمتا چی خودلی شوی تا رشدہ د کامیابی او د ہدایتنا. قال اوی زر علیہ السلام انک لن تستطیع معی صبرا یقینا تو چری طاقت نلری ما سره د صبر کولو وکیف تصبر او سرنگی و صبر کی تو علا ما باغ سبانی لم تحط بی خبرا چی حاطن دا کڑی تا داغینا خبرداری داغینا پا خبرداری باندی.